الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم چیئرمین اکبر انصاری صاحب پاکستان سرائیکی پارٹی دے ساݙے نال موجود ہن۔ اڄ مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ بڑا خوبصورت طریقے دا ماں ٻولی دے حوالے دے نال میلہ سجایا، جیندے وچ میں سمجھدا کہ سرائیکی دھرتی دے او قابل شخصیات جیویں کہ خواجہ غلام فرید کوریجہ صاحب ہن یا دیگر بہت سارے مہاندرے لوگ موجود ہن۔ سب توں پہلے تاں جھوک ٹی وی اور جھوک ٹی وی دی تمام ٹیم دے طرفوں تہاکوں کامیابی، پروگرام دی کامیابی تے 9 لکھ مبارخاں۔ اور اوں توں بعد تہاݙے کول ڄاݨݨ دی کوشش کریسوں کہ اساں سرائیکی دے حوالے دے نال ساکوں ایں ٹائم پورے پاکستان دے وچ پروگرام کرݨ دی ضرورت ہے، کیونکہ پورے پاکستان دے وچ سرائیکی زبان ٻولݨ والے لوگ موجود ہن۔ تاں جی، کیا آکھسو؟ بالکل، سرائیکی تحریک دے حوالے نال جیڑھے اویئرنیس ݙیوݨ ضرور ضروری ہے۔ بالخصوص اڄ کل دے جیڑھے زمینی حقائق ہن، جیویں تساں ݙیہدے پئے وے کہ سوشل میڈیا دے اُتے ہک جیڑھا ہے سرائیکی دے خلاف باقاعدہ ہک مہم جوئی کیتی ویندی پئی ہے۔ ایکوں سمجھݨ دی ضرورت ہے کہ اے کون لوگ ہن جیڑھے پاکستان تقسیم تھئے، مشرقی پنجاب دے وچوں جیڑھے لوگ ہن، اڄ تک او فیملیاں موجود ہن جنہاں نے، سکھاں نے انہاں تے اتنے مظالم کیتے ہن، کہیں دے ماواں ذبح تھئن، کہیں دے بھیݨیں ذبح تھئن، کہیں دا پیو ذبح تھئے، کہیں دا بھرا ذبح تھئے، کہیں دا ݙاݙا ذبح تھئے۔ اچھا، انہاں لوگاں نال جیڑھے مشرقی پنجاب توں مائیگریٹ تھی تے آئن، انہاں لوگاں نال اساں جیڑھے اپݨی گفتگو کریندے ہیں، تاں او تاں چیخاں مریندن کہ بھئی جیڑھے نا سکھاں نال ساݙے اتنے جیڑھے نا انہاں نے مظالم کیتے ہن کہ اے لوگ، ساکوں سمجھ نہیں آندی کہ زبان دی بنیاد تے اے کون لوگ ہن جیڑھے انہاں نال یکجہتی کریندے پئن یا انہاں نال جیڑھے نے اے معاملات ایں قسم۔ او لوگ وی کنفیوز ہن کہ اے کیا ڳالھ تھی۔ اے دراصل ہک گریٹر پنجاب ایجنڈا ہے، جیڑھا پاکستان توں ٻاہر کینیڈا دے وچ، جرمنی دے وچ، امریکہ دے وچ، اسکینڈینیوین کنٹریز they وچ جیڑھے نے اختیار کیتا ڳئے، جیڑھی خالصتان تحریک نال اوکوں جوڑا ڳیا۔ سکھ اپݨا ملک، اپݨا وطن آزاد کراوݨ، انڈیا کنوں کراوݨ، لیکن اتھاں ساݙے پاکستان دے وچ جیڑھا مشرقی پنجاب توں جیڑھا ہک مائیگریٹڈ طبقہ ہے پنجابیاں دا، او ہک مخصوص عقائد نال تعلق رکھیندے اور انہاں دے مذہب دے مطابق جیڑھا مکہ مدینہ ہے، او قادیان ہے۔ اچھا، انہاں لوگاں نے جیڑھا ہے، او ہک انہاں دے نال، سکھاں نال مل تے ہک گریٹر پنجاب دا نظریہ پیش کیتے۔ اور او گریٹر پنجاب دا نظریہ اے، انہاں نے ہک کامن ایجنڈا اختیار کیتے، سکھاں نے تے قادیاں نے۔ اور انہاں نے ول جیڑھے ساݙے، مطلب، سیٹلرز ہن، پاکستان توں مائیگریٹ تھی تے جیڑھے ڳئن، انہاں کوں آکھے نے کہ بنگلہ دیش زبان دی بنیاد تے علیحدہ تھی ڳئے۔ تے بہاریاں دا انجام بڑا برا ہے۔ اگر مطلب اے ہے کہ بلوچستان انج تھی ویندے، اگر سندھ انج تھی ویندے، اگر پختونستان انج تھی ویندے، تاں دین ول تہاݙا ساݙا مستقبل کیا ہے؟ ٹھیک۔ انہاں نے اتھاں ہک مہم شروع کیتی ہوئی ہے، سیٹلر پنجاب دی، جیڑھے سیٹلر پنجابی ہن، انہاں وچ وی تے مشرقی پنجاب دا جیڑھا مہاجر ہے، انہاں وچ وی، کہ بھئی آپاں ہک، یعنی بلا امتیاز مذہب جیڑھا ہے، زبان دی بنیاد تے ہک گریٹر پنجاب بݨاؤں، جیندے سکھ وی ہوون، قادیانی وی ہوون، مسلمان وی ہوون۔ تاں ول انہاں نے جیڑھا نا ایہو کیتے کہ بھئی سارا جیڑھا مشرقی پنجاب ہے، اوندے وچ سیٹلر وی ہن، اوندے وچ مائیگریٹڈ وی ہن، اور انہاں دے ساریاں دا کاروبار جیڑھا ہے سارے سرائیکی وسیب دے وچ ہے، وسائل تے او قابض ہن، زمیناں تے او قابض ہن۔ تاں اوندے وچ انہاں نے مطلب ہک جیڑھا نظریہ پیش کیتے کہ ایں ڳالھوں او ساݙی شناخت دے دشمن بݨ تے سامݨے آندے پئن کہ بھئی تساں سرائیکی ہیوے کائنا، تہاݙی کوئی شناخت کائنی، تہاݙا کوئی خطہ کائنی، تساں پنجابی ہیوے، بس تساں ساݙے نال جیڑھے نا مطلب ہے کہ امرتسر نال چلو تے خالصہ گڑھ جیڑھے نا تساں چلو۔ اے لوگ جیڑھے نا، اے مطلب ہے کہ ایں ایجنڈے تے کم کریندے پئن۔ ݙوجھی ڳالھ ہے کہ اے جیڑھا طبقہ ہے بالخصوص غیر مسلمان جنہاں کوں پاکستان دے آئین نے آکھیا ہے، اے تساں اے سوشل میڈیا تے ونڄ تے ݙیکھو، اے جیڑھے نا، اے سندھی کوں مندا کڈھیسن، اے بلوچ کوں مندا کڈھیسن، اے پختون کوں مندا کڈھیسن، اوندے بعد سرائیکیاں دی شناخت کوں تسلیم کائنا کریسن، تھریٹ کریسن۔ تاں مقصد اے ہے کہ اگر او جیڑھے اے پنجابی تھی تے پنجابیت دی بنیاد تے جیڑھے سندھی کوں، بلوچ کوں، پختون کوں مندا پوندا پیا ہوسی تاں آکھسن پنجاب تے لعنت بھیجینے، سارے ملک انج کرو۔ اے اوں ڳالھ دے ہن کہ لعنت جیڑھی ہے ملک تروڑݨ دی پختوناں تے پووے، لعنت پووے جیڑھے بلوچاں تے پووے، لعنت پووے سندھیاں تے پووے۔ اور جیڑھے نا اساں جیڑھے نا مطلب ہے کہ اے الزام انہاں کوں ݙے تے لڑا بھڑا تے اساں اپݨا جیڑھا نا گریٹر پنجاب جیڑھے نا گھن تے ونڄوں۔ تے ڳالھ اے ہے کہ جیڑھا پنجاب the actual Punjabi ہے یا جیڑھا سیٹلر ہے یا جیڑھا مائیگریٹڈ ہے، میں انہاں دے جنہاں دے انٹرویو کیتے یا جنہاں نال میری گفتگو تھئی ہے، تاں اوں گفتگو دے وچ انہاں نے اے آکھے کہ اساں جیڑھے ہے کوئی مطلب سکھاں دے نال رلݨ واسطے تیار کائنی، کوئی گریٹر پنجاب پاکستان واسطے۔ او یعنی انہاں دا ݙوجھے لفظاں چ اے ہئی کہ بھئی سارے جیڑھے نا وسائل جیڑھے نا مطلب اتھائیں ہن، سارا روزگار اتھائیں ہے، سارے جائیداداں اتھائیں ہن، سارے زمیناں اتھائیں ہن، تاں اساں اوندے ونڄ تے کیا کرنے؟ تاں او ملک نہیں تروڑݨ چاہندے۔ اے دراصل جیڑھا ہے، اے جیڑھا پنجابی، پنجاب دے ناں دے تے یا پنجابیت دے ناں تے جیڑھا اڄ کل سوشل میڈیا تے ایکٹیو رول پلے کیتا ویندا پئے، اے صرف او اپݨے عقائد دی بنیاد انہاں کوں لکا تے مذہبی لسانی جھڳڑا پیدا کر تے اے ملک کوں جیڑھا نا تروڑݨ دا ہک ایجنڈا ہے۔ ایکوں سمجھݨ دی ضرورت ہے، ایکوں تھریش آؤٹ کرݨ دی ضرورت ہے۔ ول جیڑھا بندہ سوشل میڈیا تے جیڑھے نا بھونکدا ٻیٹھا ہووے نا، تاں او سرائیکیاں دے خلاف یا سندھیاں دے خلاف، بلوچاں دے خلاف، اگر تساں ریسرچ کرو، انہاں دی پچھڑ چا تے ݙیکھو، تاں اوندے وچ جیڑھے نا تہاکوں نظر آسی کہ او کدھ ہن۔ اچھا انصاری صاحب، جیویں کہ اساں اے دور دے وچ ݙیہدے پئے کہ ڈیجیٹل میڈیا ہک ٻہوں وݙا پلیٹ فارم ہے، جی، جی۔ جیکوں ہر زبان ٻولݨ والے، ہر صوبے دے وچ اوکوں استعمال وی کیتا ویندا پئے۔ تساں کیا سمجھدے وے کہ سرائیکی قوم، کیونکہ میں وی پچھلے ݙینہاں دے وچ ڈیجیٹل میڈیا دی باقاعدہ کلاس کیتی اور اوندے وچ او چیزاں ݙٹھیاں کہ ہݨ جیڑھا اڳلا دور ہے، او ٹوٹل the total digital media دا ہے۔ بالکل۔ کیونکہ بطور ہک کامریڈ، بطور ہک قوم پرست، سرائیکی قوم دے نوجواناں کوں کیا پیغام ݙیسو کہ ساکوں ڈیجیٹل میڈیا دا استعمال زیادہ توں زیادہ کرنا چاہیے؟ بالکل، مطلب ہے کہ دنیا دی اڄ ہر تحریک، ہر پیغام، جیڑھا ہر نظریے دا پرچار جیڑھا ہے سوشل میڈیا دے ذریعے تھیندا پئے، اور سرائیکی نوجوان اور سرائیکی قوم جیڑھے ہے بالخصوص جیڑھے نا ایندا سوشل میڈیا دا استعمال کرن اور اپݨا جیڑھا مقدمہ ہے بین الاقوامی سطح تے سوشل میڈیا دے ذریعے جیڑھے نا متعارف کراون کہ سرائیکی قوم ہک پرامن قوم ہے، پاکستان دی سلامتی ݙیکھݨ والی قوم ہے، اور اے مطلب کٹر مسلمان جیڑھے نظریے دے کاربند ہن اور ایں پاکستان دی سالمیت واسطے ہر قسم دی قربانی ݙیندے وی کھڑے ہن، اڳوں وی ݙیسن۔ اور اے جیڑھا ہے ساݙا جیڑھا مطالبہ ہے آئینی ہے، قانونی ہے، اور اوندے کنوں برعکس کائنی۔ تساں اے ݙیکھ گھنو کہ پچھلے 30 سالاں توں، 35 سالاں توں جیڑھی جدوجہد تھیندی پئی ہے، ایں تحریک وچ کݙہیں تشدد نہیں آیا، ایندے وچ کݙہیں بوری بند لاش نہیں ملی، ایندے وچ کݙہیں خون خرابہ نہیں تھیا۔ تاں او ایہو ہے اساں ساݙا امن دا پیغام جیڑھا ہے نوجوان جیڑھا ہے پوری دنیا وچ پھیلاون۔ انصاری صاحب، اگر میں ڳالھ کراں تاں پچھلے 8 توں 9 سالاں توں میں وی ایندے تے بڑی ساری کوشش کریندا پیاں کہ ساکوں زیادہ توں زیادہ اپݨے ادارے بݨاوݨے چاہیدے ہن، کیونکہ جیڑھے ساݙے دیہاتاں دے وچ، وستیاں دے وچ، یعنی علاقیاں دے وچ، روہی دے وچ، چولستان دے وچ لوگ رہندے ہن، انہاں دے واسطے تاکہ ایک میڈیا دے سارے پراپر ادارے ہون، سارے اخبارات اپݨے ہوون، جیندے تے جھوک ٹی وی تہاݙے سامݨے 11 سالاں توں الحمدللہ اپݨی خدمت ݙیندا پئی ہے۔ تو تساں کیا سمجھدے کہ ساکوں ادارے جیڑھے ہن او زیادہ توں زیادہ بݨاوݨے چاہیدے ہن تاکہ ساݙی آواز مثبت تھیوے، پوری دنیا دے وچ اساں اپݨا مقدمہ پیش کر سڳوں؟ بالکل، مطلب ہے جتنے ادارے زیادہ ہوسن اتنی مؤثر آواز ہوسی۔ جیڑھے لوگ ایں کسمپرسی دے حالات، تنگ دستی دے وچ، مشکل حالات دے وچ سرائیکی قوم دی خدمت کریندے کھڑن، اوندی آواز اڳوں پہنچیندے کھڑن یا اڳوں ڳالھ کوں ودھیندے کھڑن، تاں او لائق ستائش ہن اور تاریخ وچ انہاں دا ناں سنہری الفاظ نال لکھیا ویسی۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ آخر دے وچ نوجواناں واسطے کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ نوجوان جیڑھا ہے، او اپݨی قوم دے نال جڑن، اپݨے حقوق دی جدوجہد کرن۔ اساں اپݨی عمر، اپݨا وقت جیڑھے نا گزار چکے ہیں۔ نوجواناں واسطے، آئندہ نسلاں واسطے اساں سٹرگل کریندے پئے ہیں۔ جیویں ہک درخت کوئی لیندے تے اوندا پھل کوئی کھاندے، اساں جیڑھے نا مطلب ساݙے ہتھ دا ٻالیا ہویا ݙیوا جیڑھا ہے، او اڳوں برقرار رکھن اور اوکوں